سلام طعنا هابلي سدرا بيت دكتور ماينا لومي هزاكم ندحرتكم اللاسية قدمي 100 عامتات نقستاتن هابتاماتن عالمن نحاد نجر كبلو كيناتي قطمو نبرو ورقوون يخافلو نبرو اتي نجر انتاي مخانو تفلتو دو الماز ايكونن ندادوون ايكونن اتي نجر قرنفديو لومي ابكشنانا نرخبو ازن اشتن تسلم فرا قدم كبدتو بورق إلكع كم زنبرة كنديناي كابهم تفلتو سلامنتاي مخنياتو نايت انتسابات حدا ميستر رخيبهم نبرو إذا فرا نمجبي ما مكرت راح زي كونس كابزو خونا زمناو مدحانيت نلعلي حمام ناي مفواس عاقمي كم زلوو يفلتو نبرو لومي أب مبل إسران حدن كفل زمن ساينس نتنايت انت أبوتات حساب أرقاقيت والو حدا برجوكو ماي قرنفد بطراي كبد مستاي أب سونتهم كم تأمر زقصر لوطي كم زمتزا مزنعتا تاريو انت هونا جن لومي زمت أخلو سلت تقوم الطراي كناقركم أيخونخون دا شوكينج تروز ويزا سم بالحكي زوال خلو مغنيات اللو ما بزحتيو نا يوتيوب فيديوهات سلت تقوم الطراي يوم ززاربو أنا جن انت إذا تتنكيهم إذا ماي كمي جيرو نتألم كبدهم ويرما قبتهم كم زمكخن ما نفتسيمو كتكاملو كم زي بلوون كناقركم يا أبزي فيديو زي ماي قرنفر كاب إكس سابزيد كتنتنوية إزي فيديو أيكونن إزي سلت إنهم زوهاب ناس أنا يحكمنا كورسيو مغنياتو اتسمعوا ونقر هيوت كياريو مسانات سنحو لمخانو إذا نشتن فرا انت أيا حزازلا سلام انت يا خيا كم زي حيال خوينا استي نابت ساينس نتو قرنفر زتحلالخة ناي فيتامينن مينرالن بومبيو بقدماي درجة قرنفر أو عالم كابزلو مقبتات كلهم بزبالة أنتي أوكسيدانت بمحازو قدماي درجة يحز استي حسابوه بلوبيري صرا كانسر يبحال قرنفد كاب بلوبيري بسلاسة عصفي زبالة أنتي أوكسيدانت اللبو إذا مالت أبسونتهم زفتر ناي وهيتات ويدما سيلس مبلشاون إرغانن ناي مملاس عاقم اللبو مالتيو اتخال أين عندن نتر نجر يجنول يبحال إذا سمزي حزوو يجنول ناي تفتراوي مدنززي صرا باكتيريان صرا فنجسن يو سنهم كغنزوكم خلو حاكايم أبزهوهم مدهانيس زولك عند نجر إزي يجنوليو سالساي مانغانيز تبهاله مينرال اللوو إزي مينرال إزي نسرح حنقولن صنعات عزمن وسانيو حانت مانكا شاهي قرنفد طرح ناي معلتاو دليت سبنتنا 500 مانغانيز يشفن سلازي حسابوو إذا كل نجر مسماي أو واحدهم نجوه كتساتي وخلهم سببنتهم انتهي كم تسمعوا حجي نابت التقمتات بزرزر كنأتو اتي قداماي لوطي كاب كبدهم يزجمر كندي كاباهم يخم بباكتيريا جوغورات الساقيو كندي كاباهم يخم كبدهم زنفح مقسع زبزحلهم ماي قرنفد نجوه بطراي كبدكو سدكلو لك خم فساس سامنا خوينو ما عنطهم يزصريو حدا باكتيريا جوغورا يقتل اتي قدم استقصخو يجنول نباكتيريا جوغورا قتلو ناي موصع امالو بوزحات مصنعتات كم زرئيو ناي زمناوي مدحانيتات زاكل وصيتيو كلتا قسله جوغورا يصقن قرنفد مكلاخل جوغورانا موكس نخمنጭ يقبر ازي فساس ازي جوغورانا بناي بعل اسيد كيبلعن كيقسلن يكلاخل سلسته درقت كبد يوقد مسرح محقق مغبي بمقلطاف اب كبدت عقور زصنحن مغبن غازن يوصو نغو تسيخا از مستاي نخبدهم كم حدش محداسيو إذا كفل زي نحومات شكر ويمتن شكر ككلاخل نزلوليو أزيو وسانيو ماي قرنفد كمي غيرو شكر زت عراري ميسترو نيجرسنز تبهالو هديو إذا نتر نجر زي نساينستات أزيو زجرميو سلامنتاي مغنياتو سروح لك كم إنسولينيو حمام شكر زلوم سبات صقمم إنسولين مسأن ويدما إنسولين متصوار ريزيستانسيو ماي قرنفد كساتيو خلو إذا نتر نجر زي أبدومم زلو جلوكوز وهايتاتنا نخطقاملو يقبر بازي مغنيات دما أبدم زلو متن شكر بزلع على خونتات يوردو سلا تسلام كبدو ويدما قبتنا مزري سبنتنا أيو معلطاوي إنبالو عمرزي إنساتيو ألكول نقبتنا يقودو قرنفد أوشت بزلو لعول أنتي أوكسيدانت أبيلو أب قبز تزبزب السبحن مرزا ما كيميكالاتن حاتيوي يوقدو
ሓደሽቲ ውሃይታት ጉበት ንኽፍጠሩ እውን ይሕግዝ። እዚ ጉዳይ እዚ ብዙሕ ግዜ ብግልፂ ኣይውረን እንተኾነ ግን ንጥዕና ወሲብ ዘለዎ ጥቕሚ መዋዳድርቲ የብሉን። ብፍላይ ኣብ ሃገረ ኤስያ ንዘመናት ከም መበራበሪ ስምዒት ወሲብ ክጥቀሙሉ ጸኒሖም እዮም። ንደቂ ተባዕትዮ ቀንዲ ምኽንያት ድኽመት ስምዒት ወሲብ ጸገም ዋሕዚ ደም እዩ። ቁሩንፉድ ንሻምብቆታት ደም ብምስፋሕን ዋሕዚ ደም ብምቅልጣፍን ናብቲ ዘድሊ ኣካል እኹል ደም ከም ዝበጽሕ ይገብሩ። ብተወሳኺ ብቁልጡፍ ናይ ምውዳእ ጸገም ንኸማሓይሽ ገለ መጽናዕትታት ይሕብሩ። ምኽንያቱ ቁሩንፉድ ንስርዓተ ነርቭ ናይ ምርጋእ ባህሪ ኣለዎ። ከምኡ እውን ቴስቴስትሮን ዝተባሃለ ናይ ወዲ ተባዕታይ ሆርሞን መጠን ብውሕድ ክብ የብሎ። ደቂ ኣንስትዮ ማይ ቁሩንፉድ ንማህፀን ናይ ምጽራይ ተፈጥራዊ ብቕዓት ኣለዎ። ናይ ማህፀን ኢንፌክሽን ብተደጋጋሚ ዘጋጥመክን እንተኾይኑ ማይ ቁሩንፉድ ፍቱን መድሓኒት እዩ። ምኽንያቱ ሓያል ፀረ ፋንገስ ባህሪ ስለ ዘለዎ። ከምኡ እውን ወርሓዊ ጽግያ ኣብ ዝመጸሉ ግዜ ዝስማዓክን ቅርጸትን ቃንዛን ንምንካይ ከም ናይ ተፈጥሮ መህድእ ቃንዛ ወይ ድማ ፔን ኪለር ኮይኑ የገልግል እዩ። ኣብ መስርሕ ምፍጣር እንቋቑሖ እውን ኣወንታዊ ጽልዋ ኣለዎ። ዕድመ ክደፍእ ከሎ ብርኪ ይሕመም፣ ሕቖ ይቆራጥም፣ ኢድ ይድንዝዝ። እዚ ኩሉ ናይ ኢንፍላሜሽን ውጽኢት እዩ። ማይ ቁሩንፉድ መዓልታዊ ምስታይ ማለት መዓልታዊ ናይ ተፈጥሮ መህድእ ቃንዛ ምውሳድ ማለት እዩ። ቁሩንፉድ ኣብ ውሽጡ ፍላቮኖይድስ ዝተባሃሉ ንጥረ ነገራት ኣለዎ። እዚኦም ድማ ኣብ መጋጥምቲ ኣዕጽምቲ ዝፍጠር ሕበት ይቕንስ። ሕሙማት ሪሕ ወይ ቅርጥማት ነዚ ማይ እዚ ከም ኣማራጺ ሕክምና ይጥቀሙሉ እዮም። ከምኡ እውን ገለ መጽናዕታት ከም ዝሕብርዎ ንቃንዛ ጭዋዳ ካብ ዝውሰዱ ክሬማትን ክኒንን ዘይወሓዝ ውጽኢት ኣለዎ፣ ግን ድማ ብዘይ ዝኾነ ጎናዊ ጉድኣት። ካብ ውሽጣዊ ኣካል ወጻኢ ቁሩንፉድ ንሽታ ኣፍ ንምቕያር ቁጽሪ 1 እዩ። ንግሆ ክትስኡ ከለኹም ኣፍኹም ይሸትት ድዩ? ግርጻንኹም ይደምድ እዩ? ስኒ ሕማምኸ ማይ ቁሩንፉድ ሰቲኻ ቅድሚ ምውሓጥኩም ን30 ሰከንድ ኣብ ኣፍኹም ኣግሙጥሚጥኹም ኣብ ኣፍ ሽታ ዝፈጥሩ ባክቴርያታት ይቐትል። ንሕብጠት ግርጻን ድማ የጥፍእ። ክቡር ዝኾነ ናይ ኣፍ መጽረይ ወይ ድማ ማውዝዋሽ ክትገዝኡ ኣየድልኩምን እዩ። እምበኣር ተመልከትቲ ቪድዮና ክሳብ ሕጂ ዝሰማዕናዮ ስለ ጥቕሙ እዩ። ሕጂ ግን ብጽሞና ስምዑኒ። መድሓኒት ካብ መጠን እንትሓሊፉ መርዙ እዩ ከም ዝበሃል ማይ ቁሩንፉድ እውን ንኹሉ ሰብ ኣይኸውንን። ሓደ ምቕጣን ደም ቁሩንፉድ ደም ናይ ምቕጣን ባህሪ ኣለዎ። ስለዚ ደም ዘቕጥን ዝተፈላለዩ መድሓኒታት እትወስዱ እንተኾይንኩም ብፍጹም ማይ ቁሩንፉድ ኣይትስተዩ። ደምኹም ካብ መጠን ላዕሊ ቀጢኑ ናብ ውሽጢ ደም ምፍሳስ ከጋጥም ይኽእል። 2 ቅድሚ መጥባሕቲ ክትገብሩ ቆፀራ እንተሃልዩኩም እንተነኣሰ ቅድሚ 2 ሰሙን ምስታይ ማይ ቁሩንፉድ ክተቋርጹ ኣለኩም። እንተዘይኮይኑ ኣብ ግዜ መጥባሕቲ ደም ምፍሳስ ከጋጥም ይኽእል። 3 ምምራዝ ጉበት ይጅኖል ንጉበት የጽሪኢልና ነርና። እንተኾነ ግን መጠን እንተሓሊፉ እዚ ይጅኖል እዚ ተመሊሱ ንጉበት ይምርዞ እዩ። ስለዚ መዓልታዊ ካብ 1 ብርጭቆ ንላዕሊ ምስታይ ኣይምከርን። 4 ንህፃናትን ጡንሳትን ማይ ቁሩንፉድ ንህፃናት ኣዝዩ ሓያል እዩ። ንጡንሳት ድማ ማህፀን ንኽጭበት ኮንትራክሽን ከገብር ስለ ዝኽእል ብዘይ ምኽሪ ሓኪም ኣይምከርን። ስለዚ እዚ ኩሉ ጥቕሚ ንምርካብን ካብ ጉድኣት ንምርሓቕን ትኽክለኛ ኣሰራርሓ እንታይ እዩ? ዘድልዩና ነገራት 1 ብርጭቆ ማይ፣ 2 4 ወይ 5 ፍረ ቁሩንፉድ። ዝተጥሓነ ኣይትጠቐሙ፣ ንሱ ኣዝዩ ሓያል ስለ ዝኾነ ንጨጎራ ይልሕጾ እዩ። ኣሰራርሓ 1 ምሸት ቅድሚ ምድቃስኩም 5 ፍረ ቁሩንፉድ ኣብ 1 ብርጭቆ ማይ ወስኹሉ። 2 ከድንኩም ሓድርዎ፣ ምፍላሕ ኣየድልዮን እዩ። 3 ንግሆ ክትስኡ ከለኹም እቲ ማይ ናብ ወርቃማ ቡናዊ ሕብሪ ተቐይሩ ክትረኽብዎ ኢኹም። 4 ነቲ ፍረ ኣውፂኡኹም ነቲ ማይ ጥራይ ኣብ ጥራይ ከብድኩም ስተይዎ። መምርሕን ኣጠቓቕማን እዚ ን7 ተኸታተልቲ መዓልትታት ስተይዎ። ድሕሪ 7 መዓልቲ ናይ ሰብነትኩም ለውጢ ረኣዩ። ድሕሪኡ ግድን ዕረፍቲ የድሊ። ኣብ ሰሙን 2 ወይ 3 መዓልቲ ጥራይ እናሰትኹም ክትቕጽሉ ትኽእሉ ኢኹም። እምበኣር ስድራ ቤት ዶክተር ማይና ጥዕና ክቡር እዩ። ተፈጥሮ ዝሃበትና ከምዚኦም ዝበሉ ጸጋታት ብኣግባቡ እንተተጠቒምና ካብ ብዙሓት ሕማማት ርእስና ክንከላኸል ንኽእል ኢና። ሕጂ ፈትንዎ፣ ለውጢ ድማ ኣብ ኮሜንት ኣፍልጡኒ። እዚ ቪድዮ ጠቓሚ ነይሩ እንተደኣ ኮይኑ ንትፈትዎም ሰብ ሼር ብምግባር ናይ ጥዕና መሻርክቲ ሁኑ። ንቻናለይ ሓደሽቲ እንተኾይንኩም ሰብስክራይብ ብምግባር ስድራ ቤት ኩኑ። ብኻልእ ጠቓሚ ሓበሬታ ክሳዕ እንራኸብ። ሰላም ጽንሑ።